یہی تختی نمبر 3 جزم والا تختی ہے، تو اس میں تو کچھ الفاظ بھی ایسے آ رہیں گے کہ وہ قلقلہ بھی ظاہر کریں گے اس میں۔ امزا صاد زبر اس، امزا صاد جی اس، امزا صاد پیش اس، اس اس اس، امزا حا زبر اح، امزا حا زیر اح، امزا حا پیش اح، اح اح اح، امزا ہا زبر اہ، امزا ہا زیر اہ، امزا ہا پیش اہ، اہ اہ اہ، امزا تا زبر ات، امزا تا جی ات، امزا تا پیش ات، ات ات ات، امزا طوا زبر ات، امزا طوا جی ات، امزا طوا پیش ات، ات ات ات، امزا کاف زبر اک، امزا کاف جی اک، امزا کاف پیش اک، اک اک اک۔ اب یہ قلقلہ والا حروف قطب جد میں آتا ہے۔ امزا قاف زبر اق، امزا قاف جی اق، امزا قاف پیش اق، اق اق اق، امزا با زبر اب، امزا با جی اب، امزا با پیش اب، اب اب اب، امزا جیم زبر اج، امزا جیم جی اج، امزا جیم پیش اج، اج اج اج، اور امزا دال زبر اد، امزا دال جی اد، امزا دال پیش اد، اد اد اد، اور یہ طوا بھی قطب جد میں آتا ہے۔ امزا شین زبر اش، امزا شین جی اش، امزا شین پیش اش، اش اش اش، امزا زواد زبر از، امزا زواد جی از، امزا زواد پیش از، از از از، امزا غین زبر امزا غین زبر اغ، امزا غین جی اغ، امزا غین پیش اغ، اغ اغ اغ، امزا را زبر ار، امزا را جی ار، امزا را پیش ار، ار ار ار، امزا فا زبر اف، امزا فا جی اف، امزا فا پیش اف، اف اف اف، امزا میم زبر ام، امزا میم جی ام، امزا میم پیش ام، ام ام ام، امزا واو زبر او، امزا واو جی او، امزا واو پیش او، او او او، امزا یا زبر ای، امزا یا جی ای، امزا یا پیش اوی، ای ای اوی۔